Salam alaikum. Donc dans cette vidéo, on va faire une petite discussion sur le diagramme d'énergie. Dans l'exemple 1, on a fait le diagramme d'énergie concernant l'énergie de liaison. Donc, pour l'exemple 2, donc on va faire le diagramme d'énergie pour une réaction naturelle, c'est-à-dire la radioactivité. Donc la radioactivité, comme vous savez, c'est une transformation naturelle d'un noyau instable, d'un noyau instable. Donc, ceci intègre pour donner un noyau plus stable avec l'émission d'une particule. Alors, c'est un noyau d'accord, c'est un noyau instable, ou bien un noyau radioactif, يعني كتصدر إشعاعات radioactif, ou bien un noyau pair. كذلك un noyau pair. noyau pair. بالعربية نقدروا نعيطوا عليها نواة الأم. d'accord. هنا عندنا un noyau fils. c'est un noyau. c'est un noyau fils. c'est un noyau fils. c'est un noyau fils. un noyau fils. C'est plus stable que ça. C'est-à-dire, le noyau fils, c'est pas toujours stable. Mais en général, plus stable que le noyau pair. C'est une émission. d'une particule. C'est une particule. D'accord. Comme vous savez, les radioactivités, il y a 3 des radioactivités. Radioactivité, il y a 3. Il y a la radioactivité alpha, il y a qui coule l'émission, donc la particule la particule AZ, et l'hélium. Noyau hélium. Qui bêta moins, la particule c'est un électron. D'accord. Qui bêta plus, donc la particule électronique, il y a positron. La particule, c'est une particule. Il y a positron. D'accord. Alors, nous allons voir l'énergie. L'énergie correspond. Alors, nous allons voir l'énergie associée à cette réaction ou bien à cette transformation. On a les produits, les réactifs ont de la masse R, ou les produits ont la masse P. C'est-à-dire on a la masse, on a les réactifs, on a les produits. Les réactifs ont la masse MR, on a la masse MP. Alors, حسب Einstein, relation d'Einstein, donc on a la masse ME égale à MR fois C carré. On a la masse finale égale à MP fois C carré. Alors, la variation d'énergie, delta E, égale E final moins E initial, égale MP, on peut factoriser avec C, donc moins M R fois C carré. Maintenant, on a l'énergie, la variation d'énergie associée ou bien correspond à cette réaction égale à delta M fois C carré. D'accord. Toujours delta E, toujours les réactions sont des réactions exothermiques. Exothermique, معناها مناشر اللي الحراره. معناها ملي كنمشيو من لي رياكتيف لي برودوي عندنا واحد لا ديغاجمون ديال واحد لينيرجي. هاد لينيرجي غنسموها لينيرجي او ليبيغي ايكال لا فالور ابسولو ديال دلتا او. وهادي شناهي؟ هي لينيرجي ليبيغي، سي لينيرجي
libéré par la désintégration d'un noyau. يعني نواة وحدة ملي كتفتت، يعني نواة وحدة ملي كتخدع داك التحول، ها شحال كتعطينا ديال لينيرجي. داكوغ. وإلا كان عندنا ان ايشونتيون، دونك هذا سي ان ايشونتيون مثلا، ايشونتيون واحد العينة. داكوغ. ان ايشونتيون، هاد ليشونتيون يقدر يكون ديفيني بلا ماس دو ماس ام مثلا، ويقدر يديفيني مثلا ديفيني بواحد نومبر ان، نومبر دي نوايو. هاد ليشونتيون كونتيان دي نوايو راديو اكتيف. الوغ دونك بور سو كا هنايا بغينا نعرفو شحال. حنا راه كاينين دو فاصون ديال لي كيسيون. يقدر لا كيسيون هو يقول لنا شحال لينيرجي ليبيري مثلا بوندون واحد لا دوغي ديال طا تي ايكال مثلا تي ان موان تي زيرو ايكال تي ان. ويقدر لا كيسيون مثلا ان هاد ليشونتيو كامل سواء عنده واحد لا ماس سواء عنده واحد العدد يسو ديزانتيغري توتالمون، يعني ديزانتيغراسيون تفتت كلي توتال، ديزانتيغراسيون توتال. ملي تيكون عندنا ديزانتيغراسيون توتال، ديزانتيغراسيون توتال معنى ان لا ماس كلها تفتت. اذا كيفاش نحسبوا لينيرجي في هاد الكا الاولى، وكيفاش غنحسبوا لينيرجي في لا دوزيام كا. الوغ دونك كيفاش غنحسبوا هنا سي فاسيل. دونك او ليبيري فواحد لانستون تي، لانستون مثلا تي ان ايكال هو نومبر دي نويون ديزانتيغري في هاديك لانستون تي ان فوا او ليبيري من طرف ان نويو ان دي. Donc E libéré à l'instant T1, il y a un D à l'instant T1 fois E libéré, E libéré d'un noyau. E libéré par un noyau, il y a calculé. Donc c'est pas nous devons faire un D. La question هما كيفاش غادي نحسبوا ان دي، يعني كيفاش غنعرفوا النومبر ديزانتيغري. حنا كنعرفوا اللوا ديال هذيك الواسطونس كيقول على ان ان à l'instant T c'est 1 de l'exponentielle moins lambda fois t. Alors, وكنعرفوا بلي n 0 ما هي إلا n plus n d، معنى أن n d à l'instant t égale n 0 moins n. دونك شنو يولي عندنا دابا؟ غتولي عندنا n à l'instant d هذا égale n 0 moins n 0 l'exponentielle moins lambda fois t. On peut factoriser avec n 0 1 moins lambda fois t. دونك احنا حسبنا النومبر ديزانتيغري فواحد لانستون تي وغنعوض. داكوغ. قلنا هذا الكا ان، يعني الكا ان ها هي كا ان. الكا الثانيه هي غادي نديرها هنايا دوزيام كا دو. الكا دو هي تيكون عندنا لا كونسوماسيون توتال ou bien la désintégration totale ديال ليشونتيون. الوغ في هاد الحالة هادي ما يكونش عندنا مشكل فحال الكا ديال قبيلة. داكوغ. دونك غادي كيما تنشوفو هنايا
Alors, 9K2 pour le K2. Donc, E libéré de la masse, il y a nombre de noyaux fois E libéré par un noyau. Il y a N, nombre de noyaux, qui contient dans l'échantillon. Donc, pour calculer N, c'est quoi N? Nous allons utiliser la relation de la masse sur la masse molaire fois N Avogadro. ونقدروا ناخذوا لا ماس ديال ليشونتيو كامله ونقسموها على لا ماس دان نويو. كاين دو ميثود بور كالكولي ان. داكوغ. الوغ بغينا نشوفوا هاد لينيرجي هادي ديال لينيرجي ليبيري بار اون رياكسيون ناتوريل واش نقدروا نحسبوها ابارتيغ ديال لو دياغرام دينيرجي. الوغ بعدا خصنا نعرفوا شنو هو لو دياغرام d'énergie. Donc comment tracer le diagramme d'énergie, hein, et après une fois comment on peut montrer hein. Alors قلنا بالنسبة للدياغرام دينيرجي. alors غادي نجي ياك غندير واحد ان اكس هذا غنحط فيه زينيرجي هنايا ياك انرجي وغادي نجي هنايا غنحط لي رياكتيف. دونك سي كوا لي رياكتيف ديال ناخذ حنا مثال كاع ناخذ واحد الرياكسيون مثلا ناخذ واحد لا رياكسيون مثلا C614 N714. دونك لا بارتيكولير تخرج لنا شنو عندنا 6 وهنا عندنا 7 معناها خاصها تكون هنايا pour garder la conservation du nombre de charges هنا خاصها تكون عندنا موان زيرو. هنا عندنا 14 هنا عندنا زيرو معناها هذه لا رياكسيون دو تيب بيتا موان. الوغ غنحط لي رياكتيف هنايا 6 14 داكوغ. اذا هنا هاد لو نويو هادي عندها واحد لا ماس معناها عندها واحد لينيرجي حسبها اينشتاين او ان. لا كيسيون اللي كيطرح واش هاد لي برودوي واش غنحطهم هنا ولا غادي نحطهم هنايا. معناها هذا واش لينيرجي واش لي برودوي عندهم لينيرجي ديالهم بلو غروند كو لينيرجي دي رياكتيف ولا لا. الا رجعتو معايا قلنا هنا قلنا على ان دلتا او سي نيجاتيف معناها اكزو تيرميك معناها او فينال انفيرو او انيسيال وبالتالي لي برودوي غيجيو لتحت. هادو لي برودوي هما لي برودوي داكوغ les réactifs. Les produits عندنا N14 7 وهنا عندنا بلس بوزيتيف. هنا توجور تنحطو لي نيوكليون سيباري. نيوكليون سيباري. دونك لي نيوكليون سيباري هنا قلنا عندنا لي رياكتيف عندهم اون ماس معناها عندهم واحد الانرجي او. هنا عندنا لو نوايو هي هادي معناها غنديرو لا سيباراسيون ديالها يعني غتعطينا 6 ديال لي بروتون نقدرو نديرو بحال بغيتو و 14 موان 6 هي 8 ديال لي نوترون داكوغ. بي ان ان معناها عندها اون ماس و اون شارج. نوترون عنده اون ماس و نوتر. هنايا عندهم واحد لينيرجي كذلك او 3. الوغ هنايا فينا هي غنشوفو كل حاجه كوريسبون كوا. غنشوفو كاع هذا من هنا لهنا اش كيعني ومن هنا اش كيعني. خصنا نعرفو كل حاجه اش كتعني هنا. هنا عندنا لي رياكتيف عندنا ان نويو وهنا عندنا لي نيوكليون سيباري. دونك معناها عندنا ان نويو et on va dissocier on va les dissocier on va le dissocier هاد النويو هادي معناها هنايا خاصنا نفكو لي نيوكليون ديالها معناها غادي نعطيو واحد لينيرجي اللي هي او ال. دونك هاد او ال اش دارت؟ داتنا من او 1 داتنا ل او 2 معنى ان او ال ما هي الاو ال ديال هادي ما هي الا او 3 موان او 1. هنا عندنا دي نيوكليون ومن دي نيوكليون جينا ان نويون و اون بارتيكول. الوغ هنا pour former هنا pour dissocier un noyau il doit former واحد l'énergie ولكن اللي pour former un noyau هاد العمليه هادي كتليبري لنا واحد l'énergie
ليبيري واحد لينيرجي. هاد اللي كتليبيرا هي لينيرجي ديال ليزون ديال هادي، لان هذا ما عندوش لينيرجي ليزون، لان هذا سي با نويو. معنى هذا لينيرجي ديال او ال ايكالا زيرو. داكوغ. اذا هنايا اللي غنليبيري معناها نديرو موا او ال. هنا او ال ديال سي 614، وهنايا موا او ال ديال من ديال ان 14 7. الوغ ملي غنجيو ملي رياكتيف لو برودوي، هادي هي دلتا او كوريسبون لا رياكسيون، هي او 2 موان او 1. داكوغ. اذا لينيرجي ليبيري دابا او ليبيري، الا بغينا نكتبوها الا بغينا نكتبو او ليبيري اش غادي نديرو؟ او ليبيري ايكال او ليبيري ايكال لا فالور ابسولو دلتا او، ونحسبوها ديريكت ايكال اش؟ ايكال او 2 موان او 1، يعني من لي رياكتيف لي برودوي. داكوغ. بغينا نحسبو او ال ديال الازوت، موان او ال ديال الازوت ايكال او 2 موان او 3. معنى ان او ال ديال الازوت هي او 3 موان او 1. موان او 2 اللي خاصها تكون بوزيتيف. صافي متفقين؟ هنا الا بغيتو، الا شفتو واحد القضيه هنا، نقدروا نكتبوا دلتا او بواحد الطريقه اخرى. سي لا دوزيام ميثود. دوزيام ميثود. اشنو هي دوزيام ميثود؟ وان دلتا او نقدروا ندير لها هي او ال ديال الكربون، او ال موان او ال ديال الازوت. شفتو كتبنا؟ معنى انه من لهنا هادي راه هي هادي لو سي. تقدروا ثاني ديروا واحد لا ميثود اخرى، مثلا دلتا او هي او 1 موان او 2، غديروا او 1 ياك، ديروا او 1 موان او 3، وعاد ديروا ثاني او 3 موان او 2، وغتلقاوها هي هادي. معنى نقدروا جينيراليزيو على ان دلتا او ديال correspond, ou bien la variation d'énergie correspond à une réaction nucléaire en général, égale la somme d'énergie de liaison des réactifs, moins la somme des énergies de liaison des produits. D'accord? هادي منين برهنا على من هنا؟ وخدينا هاد ليكزومبل هذا ونقدروا جينيراليزيو صفة عامة. داكور؟ الوغ نتمنى تكونوا فهمتوا هذا. الا كانوا دي كيسيون تقدروا تخلوهم في لي كومونتير، اون فا لي ديسكوتي ابخي ان شاء الله. بون شانس، السلام عليكم.